هر کاتی عبده گشت او آسته خوا خوشی بیه خوا جل جلاله هو کمالش تی واقع یکمین یعن خوا دفاع لیا کاو هر کسی دجمنایتی او کا خوا پشتیش کنه من عادا لی وليا فقد آذنته بالحرب ولا يزال عبدي يتقرب إلي بالنوافل حتى أحبه بفرز كان الأخوان زيك به بس سنة كان وايلي بيت خوش ويست إخوة لكوتاي فر مدكع فر مي خوا هر كسي خوش ويس يكيت لو شتاني بو يا كاتيا لإن دعاني لأجيبنه ولئن استعاذني لأعذنه هر كاتي داواي لي كردم بم أشم بدم يوا هر كاتي بناي لي قلتم باش تيك بناي دم كوابو لي خوشبوني گناها كان گيشتن بپلو مقامك اخوا عبد كاني خوشبوي لدواي بي غمر وي صلى الله عليه وسلم هر كاتي اخوا جل جلاله يك الى عبد بندكاني خوشويس جبريل امين بالنكا افرمي بي اي جبريل اني احب فلانا ناوده هنا ناوكد اخوينه رب العالمين فرمي اي جبريل من فلان كسم خوشه جار بم اسمان انا بدن با همو فرشتكاني خوش خوش ينبوي ويوضع له القبول في الارض لم سرزوي شا حرمتي زياكا شنك خوش ريستي خوايا جل جلاله ام دو بلو مقاما كمقامي قيشتنا بمحبتي خوا سبحانه وتعالى ولا خوش بوني قناه هلو تاوانا كان هر دوكي لدواي بيغمره صلى الله عليه وسلم بويا يادي لدائق بونو مناسبي كوبونوا بل دايقوني في غمر من صلى الله عليه وسلم دبي إما مراجعي خو ما مكين بخو ما نبتشينا وا بزان آية نزيكي ودوري إما لم في غمر صلى الله عليه وسلم شنا آية إما شون رفتارا كين خوا جل جلاله لقرآن في روزا وفي غمر لفرمودا كانيا مقصد يعني زور زور كأبي أمتكي لفي غمر بسن صلى الله عليه وسلم لقد كان لكم في رسول الله أسوة حسنة كاتي أمتك إلا في غمر بشن صلى الله عليه وسلم أو فلسفة مقصدي بوني إيمان داري ومسلمانيتيا خواهي قول جل جلاله دعوائي لبيا في روكاراني أم دينا أم في غمرك روا لبيا غمرك أم بشن صلى الله عليه وسلم